السلام عليكم ورحمة الله وبركاته واني سلام صاحبي الملك ستو أجوك تان أوف وين أوف ده يقفيا انت بقى واني سلام بعد السلام ديلا أيام ودا ديلا حضل كأنشيغي وحضل والله نبتدى له لكن مبرم عنيقا إنان يعني نوعا عن وحضل لكن مبرم waxaan rabaa inaan ka digo oo ka digayaan wixii dhacay dhaca laakiin hadda dibta taagan haddaan wax laga qaban hadhow hadii ogaal xumo ay ka ahayd aqoon darro ka ahayd waxaan ku hayaa dhacdooyin dhacay oo ku saabsan waxyaabaha yacni sanadkii ugu dambeeyey weliba aad u soo batay sanadkii u dambeeyey 2021 laba kun koob iyo labaatan ayuu horta aad u soo batay aad war branki ayaan wax yiraahdaa barane branki wax yiraahdaa laakiin branki oo maxaa tahay sidee yacni loo sameeyaa brankiga war haddaan soomaali nahay ma waxay joogtaa inaan dhibaato isugu geysano ayay maraysaa war middida lala orday maxay tahay ee qof lagu eryanay waa maxay waxa qofka yacni si leedahay qofa waxba ogeyn adigoo yacni waxaaga ay kaa yihiin oo just inaad wax iska fani aad samayso iska xaraabaysato shactiro shactiro samayso يعني هبي هبي قصل قصل إكاته هاي لكن دعذنا كل شيء يا دعلي نن عن صاحبنا هاي أيام لهلي أنا وأري مكان كلا هلي وهو عي مركا أري مكان ويدي وير صاحب وحنا الجوجا أي يدي وسكرات يعني سكرات عنا أي الجوجا مركا صوع يا سك أنا كل شيء هي هي ولا إن شاء الله الله عافيه ودعي وكلا تجمع qadar sato dhakhkadu ugu soo celiyay ninkii aniga waxa uu Saciido arrintii ma qaban oo wixii naga dhexeeyay it's not important muhiim ma inaan ka hadlo waxaas laakiin markaa ku eeyay maxaa ku dhacay wuxuu oran niyahow maalin dhaweyn meel heble ka dhacday waxaas ma dhahayo ayaa laba wiil baa xusameynayay branki wiil kale marka iyaduna meeshay soo socotay oo qof iska waayeela iska xanuunsan wuxuu sameeyey midii ku eryanay luuqa ay galleeda waxaa ka soo baxay nin la eryayo oo midi lagu eryay naxrintay naxday iyagana xuf way dhaafeen naxrintii iyadoo tabcaana ayay guriga timid 30 daqiiqo kadib adiga saacad dhiigga ku koray dhiiggeeda wuxuu noqday hay blood pressure wax ku dhacay dhiigkar ma qabtay ma laga yaabay inay qabtay markaas ma ku dhacay ma u soo socday laakiin sababtu waxa lahayd islaantii hadda ma dhiman anigu ay kulliyad ogaantay ma dhiman laakiin tabcaan reerka dhab isugu yimiday dhibaato ka dhacday yacni meel kasta la geeyay dhiiggeeda ha la dejiyo ayay joogtaa Who's responsible? Ya masuuliyada qaadaya. Who? Ya waayo. Ya masuuliyadaas. War masuuliyadaas ya qaadaya. Indhihinaad ku aragtay dadka social media ku jira. Waxyaalaha qaar ee laga sameynayo. War dadka gaaja haysa. War dadka abaara jirta. War dadka shaqo la'aana jirta. War dadka iyaga stressful ah. وردتك إياك تروماتيزد آه ما حد يقول له دعدوه يقصف لك قاركين اسك الصعود وحاولين وضد الصعود اسك حاولين لك جهت اللي بايتون اسك هيس مركاسات كفتر كل سوء رديسة اك مركا ورا حدي حدي قف كاسي وحقارا مسؤولي داس دا إلهي تيسي اللي مشكوط على وهاي قف مسلم آه أنا أياد يعني كحد كذبته أنا قف كاس كل جد وما حلايو وحن أوه الله يا دلين يرادن سمعني سبرانكي ولا وحن ربا ولا ليال
برانكي سوء وقاعد قويس كيو نلقى لي والأرمي قويس كيو أركتين دتك قري لقى الحسمين نني ناكتي ما هدو رالي ولا الحين هاي برانكي هاي والقويس كشرف ليه هاي ما مدنا وحاس ما مدنا إن قويس كيو حاس الويرة ما مدنا حيلا قار وأب ما في عنا أرمى قويس كش أنت هاسة قويس كداقلي قا الله ما فافيو لا عيب ما فينا قويس كقولي جوا حقيقة أرمها ولقيتوا إني سر هذا وقبل ده يويلك أما نينك إنات وعسكويهن درب قف قف كانوا تحي مركزات قولي جوا حيلك العقل هذا برانك للي ولا رمال وحلا سوشيال ميديا كسؤال إذا مش هيك وده وقتيه قف ما تلي قف لباته هيسو لجرجلي أو حني هذا ولا سو استقال لي ولا لي أورال نجا هذا برينك أي نجا هيد وحسن كهالين لا مسؤولية حتى تربطه صو دعوة وحن صو أخرية برينك محيي هاي خلاص صو لين ما بنا يسوي كوبية وحن ما نحن وحن والله هنا معها وحن قرنا هنا معها لكن صو رالي والضمان الشرع يجود التاجي هاي سيد الله قدره مو محيي هاي سيلو كفت ما سيلو محددكو فهم أهم سبيه وردت كان الضل وسرفايفرز تد كان وردت سكني بتو والله ما له بدن على باتنا جاهزة إلهي بأوك إلهي بأوك خوف البحالة ديسة مركا أنيجو وحنكدي جيا وحيا لهن جوجا اللي بات صدا إنت اللي يراه ذوق كان خوف يقول وح ندل السيفن وردت كقارك وهو يسين هتوك ورقف أتصاد هذا حبتك قول نفط أنا بستار هذا صوب يعني وقف نفتي الدفاعي حتى ما يدون تاع إلهي نجوم مكانه إلهي نجوم مكان لكن ويكسر قطعه وداس يكسر قطعه المدي قف كل مدي قول هات بقولنا اللي قال ولا أما قف أنت مدي أما قل أما واحد كرة على يسطه تبقى حبيت توقعت هلك كفجي والله هات بقول برينك هني وما حكوا دع أبتوح أسوح الشقي مركو حلا أوجي هاي بليز عطسي إجت هاي قالنا هذا الكوب كله لكن دبا تدا ان هيسته اي ان كتب قنيا انغا هدا وا اسكو شيغي مركا وخي خن ان اسك قبل دي قلد مع دنيارده سميسه كوما هي وير كوما هي لكن وحن ليه وخي ولا ليالو وحن اله رزق اله بحيات بل حب كله او فني اه بل اسو دغا حب وانا حريص له كفتن له يعني وح سؤال للسويديو ثقاب كله يعني حبر المجال لماء وحقون يعني أنا نضيف كيني نحدين كيني والسكر قف إنه كوكيس أما ديكر إنه كيني وحصو يعني وحو ناسا كان مركا انتاس وإيقوانو انتاس وإيقوعدي انتاس وحبشيك نمو والارتي نمو وحربا ضدك سميني إن أي حساب تقدران ضدك أطوحا قص سميني سو وأطفر حد إفانيك كررتو والله ليالو مرحلة آدم أوجين أياجيرة بليز والله مرحلة آدم أوجين أياجيرة هكو حسابة من كلية هذا طبعا حنوسا ضدو حاجرة نافقة ضدو حاجرة هو يوين اسكتب إيدي بتويسا نور مران عرقو والله يقف هو يقف تقول مالوك صوب حدن سير إيبا بابا با يدن سير يدي والله حضيعي كفتو إليك جبتو الوحكة جاران بارك وحكا نغضو أما إسلام قارو لقي أبو إني أور ليه وحجارة دعان يا مسؤولي يا إلي هذا النفط ما بحضر وروح أسوى حساب والله هو حساب هذا الدنيا كوب تبادل أقري كاره حساب والله إيمان يا مركو لاليالو أنا بس هو كوب كرد عدوين كبرين لكن وحن جعلستي إن برسك لا أبدينه قاب كله أو فرينا كنا أم كل حساب تنا ضد كان اللي بتدها يسوي علاده هيستا اباره هيستا دباتده هيستو شغل انت هيستو يعني مرحله كلا دون كنت عذرده كجرو قالي هذا الكو بدي انتاس ايام كسو غبغبينيا ود ما حسنتين مقال كان دد بدن حجار ان شاء الله سبل لوغه وانتوبو ددك قارنا اي وديدان اني وحن وح كو كيني كرا ددك حنونسن اي ددكي ايغو وح سمين ددك وح كو غارين وسو دعين الله عافيه مره من قف قف كلا اسغو فرحت اي وناك دونيا
dadka u sii dhibaateen adoo naftaadi dadka ka farxile ama wax ku hele oo dad ina dad kale dhibaateeyso. وبالله التوفيق نيو. السلام عليكم ورحمة الله.